درهمين بحسب لك، اذا تاخذ كمية كمية. قوت بعد شوي ينقص لك. هذا عندنا وبحسب لك 2.5 درهم. اليوم جايبين لك اكسسوارات موبايل بالجملة من دبي. واللي يسلمك، هذا النوعية اذا بغيت بحسب لك 2.5 درهم. زين. هاي نوعية احسب لك 3.5. سيليكونات بعطيك ضمان عليه، يعني سنة. سيليكون هذيلي، ها؟ أي. جميل. جيد. زين. واللي يسلمك، هاي نوعية بحسب لك على 3 درهم، خواتم. اللي فيها قبضات خواتم. قبضات، إي. واللي نعم عليك، هذه النوعية بعد عندنا وبحسب لك على 2.5 درهم. 2.5 درهم. okay اخوي، وهاي نوعيات بعد بحسب لك اذا تاخذ كمية او يعني ب 3.5. 3.30 في هذا اخوي بحسب لك 4.5. 4، هذه اللي سامسونج ولا شو؟ ده كل موديلات كل موديلات. الايفون. هذه كم؟ هذا الاربعة بحسب. 4. نعم اخوي. هذه الكفرات، اذا عندك الايفونات القدام، series القدام، الموديلات القديمة، وتبغى cover وهمي، هذا هو كنا 17. هذا المحل اسود وابيض للهواتف المتحركة. عندكم رقم احمد، المحل ما يضيع. هذا فندق حياة ريجنسي مقابلنا، هذه اللفة، وهناك اسود وابيض.